እዙይ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። አብርሖን ቀረባን በመኻን መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ምክታል ትርከቡ ክቡራንን ክቡራትን ሰማዕቲ ድምጽ ፖሊስ ኤርትራ ከመይቀኒኹም መደብኩም መደብ ድምጽ ፖሊስ ኤርትራ ሎሙን አፍልጦኹም ኣብ ሕጊ ትዕቢሉ ኣብ ገበንን ምክልኻሉን ዘተኮረ ሓበሬታት ሰንቁሉ መደባት አዋዲዳ ንኣስታዝ ፍርቂ ሰዓት ምሳኹም ንምጽናሕ እንሆ ትፍልማላ ፈለማ መስመር ናብ አንባብ ዜና سلام تعنا من زخبركم سماعتنا لو مستدادو زينا بوليس حيزلكم قريب لكم زينا زنبوبلكم إرمي أساس فلما قن أرستاتو قدم بأمنة مقدال ستترتر تغيدون كابور بيتو السرقة أب تحت قطر بوليس وعيدون أبطالي لا جنزب كتقبلت أن حتى تحيزا جبن قتلت كدلت سنحت ايرلانداويت ابدو افريقيا تغير هبراو د بوليس فينانساوي جبنات كفصمو صنح ابالات وجلتات جبن كيدو ابتفلاليو جبنات كم استوافرس تقولصو 680 طرطرات تقيدوم ازي دمص بوليس ايرترايزر زراتو يقتل ወደ 57 ዓመት ተካቦ ተስፋይ ኃይለ ዝተባሃለ ነባሪ ዳዕሮ ጳውሎስ በእምነት መጉዳል ተጠርጢሩ ከም ዝተቀየደ ካብ ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ዝረኸብና ሓበሬታ አረዲዩ በመሰረት ካብቲ መደበር ፖሊስ ተረኸበ ሓበሬታ ጥርጥር ካብ 2004 ክሳብ 2016 ዓመተ ምህረት ኣብ ዘሎ ግዜ ኣብ ለንደን ዓዲ እንግሊዝ ዝቕመጥ ዝነበረ መሓሪ ተስፋይ ኃይለ ዝተባሃለ ዓብሓው ኣብ ናይ ባንክ ሕሳቡ ገንዘብ ክእትወሉ በብግዚኡ ዝላኣኸሉ ኣስታት 240 ሺህ ናቕፋ ኣብ ውልቃው ረብሑ ብምዓሉ ተኸሲሱ ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ كم زركب تفليتو طرطور اب قيد دحر مئتاو نو بوليس اب زهبو قال تخصصنت ابزي استتقسن وحات غزي كاب حاو خمس تلاكن استغلص بزح ገንዘብ اب استفالالي وانات كم استقبله بمئمان نت ገንዘብ بزي افلطو كاب بانك እናውፀ ይጥቆመሉ ከም ዝነበረ ገሊጹ طرطور وسيخو نحو 50 شح ناقفا هم زهبون استرفه 190 شح جن كملسلو هم زي كاله بمغلاص اب لعل حوز فصمو بدل حلنا وعرفت كليو هم زلو ندمت بوليس اب زهبو قال تقيسو شادشم مدبر بوليس ام موداتا بامنت تركب كايو ገንዘብ ይኹን ንብረት እምነት بزي مغدال دوادنو مركب مرአያጭነትን سلطن محبراو خبرتات مخانو بمحبار حزبي بحقي ካብ ዝሕትቶን ዘقطعن ገበን እምነት مغدال كتنقق كم زغبا ازخاخيرون 16 ዓመት ዝዕድሚው ሓበን ኤፍሬም ገብረ ህይወት ካብ ጎረቤቱ ገንዘብ ንብረትን ብምስራቁ ኣብ ትሕቲ ቀይዲ መደበር ፖሊስ ጻዕዳ ክርስቲያን ከም ዝኣተወ ተሓቢሩ ሓላፊ መርመራ ገበንቲ መደበር ፖሊስ ጳውሎስ ተኬን ድምጽ ፖሊስ ኣብ ዝሃቡ ሓበሬታ ወይዘሮ ወጋሕታ በርሀ ኣብ መገሻ ኣብ ዝነበረትሉ እዋን ካብ መንበር ቤታ 2300 ናቕፋ 30 ግራም ወርቂ ሓንቲ ታች ሞባይልን ዝተፋላለዩ ንብረትን ከም ሰረቀት ብዘቕረበቶ ጥራዓን መሰረት ፈጻሚ ንምርካብ ምክታል ከም ዘካየዱን ኣብ መወዳእታ ድማ ንተጠርጣሪ ክሕዝዎ ከም ዝኻሉን አረዲዩ ብስተኻይደ መርመራ ጎረቤት ከሳሲት ዝኾነ ጥርጡር ሓበን ፈጻሚ ስርቂ ንሱ ምዃኑ ኣብ ዝሃቡ ቃል ተኸሳስነት ከም ዝተኣመነ ክረጋገጽ ከሎ ፍረገበን ዝኾነ 30 ግራም ወርቂ ታች ሞባይል 250 ናቕፋን ዝተፋላለዩ ንብረትን ኣብ ገዝኡ ሓቢኡ ከም ጸንሐን 250 ናቕፋ ግን ከም ዘጣafo ተረጋጊጹ طرطور اب عداغا حراج شياطي مفتح مخانون بتماساسال مفتح معصو خفيتو بمئتاو نتسرقي كم زفصمو زطقستي حلاف مرمرا غبن ناي ولودو زي منكتل نزغبن نخفصم كم زدرخو وسيخو ارديو امو داتا حزبي گنزوبن نبروتن او حس بوتا خامت سرقي اب زغاطمو وان دمان بوليس بولطف كحبر مدبر بوليس عدا خريستيان اتحساسيو
ጓል 45 ዓመት ሓረጉ ገብረ እግዚአብሔር አርአያ ብምትላል ተጠርጢራ ኣብ ትሕቲ ቀይዲ 50 መደበር ፖሊስ ማእከል ከም ዝኣትወት ካብቲ መደበር ፖሊስ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ እዛ ነባሪት ምምሕዳር ሰንበል ዝኾነት ጥርጥርቲ ካብ 2021 ናትሒዛ ኣብ ከባቢታት ሰንበል ማይጮት ቤት መኻን ማይ ተመናይን ዓይናን ዘውደቕትሎም ሰባትን ወነንቲ ድኳናትን ፀገማቶም ብምብዝማዝ ጥረ ገንዘብ ክዳውንትን ኣስፔዛን ብምውሳድ ክስወር ከም ፀንሐትን ፖሊስ ካብ ህዝቢ ብዝበፅሖም ሓበሬታ ተኸታቲሎም ክሕዝዋ ከም ዝኽኣሉን ነቲ ጉዳይ ዘጻረየ መርማሪ መሓር ዓንደ ገሊጹ ጥርጥርቲ ትጥቀመሉ ዝነበረት ሜላታት ምትላል ሰብኣይ ኣብ ወፃኢ ሃገር ስለ ዘሎ መድሃኒት ክሰደልኩም ቪዛ ሳልጠልኩም ቤተሰበይ ኣብ ወፃኢ ሞይቱ ሬሳና ዓዲ መውሰድ ስለሳንኩ ንግዚኡ ገንዘብ ኣለቁሕኒ ወዘተ ዝብል መንባሩ ዝገለጸት መርማሪ ዛጊት ካብ 15 ሰባት ጥርዓን ቀሪብላ ከም ዘሎን በብእዋኑ ዝወሰደቶ ገንዘብ ድማ ልዕሊ 200,000 ኣፋ ከም ዝበፅሕና ረድዩ ኣብ መወዳእታ ፖሊሳዊ ማእከል ህዝቢ ነቲ ብመራኸቢ ብዙሓን ፖሊስን ኣኼባታትን ዝወሃብ ኣስተምህሮታት ክነቕሓሉን ግዳይ መታለልቲ ከይከውን ትኩርነቱ ክሒል ከም ዘለዎን ምኺሩ ናብ ኣህጉራዊ ዜና ፖሊስ ንሰግር ኣለና ምክታልኩም ምሳና ክትቁፅሉ ብኽብሪ ዕድም ኣብ ዱብሊን አየርላንድ ምስቅትለት ክልተ ኣዕሩኽታ ዝነበሩ ብዝተሓዝ ጉዳይ ክድለት ፀንሐት ሩት ላውረንስ ኣብ ደቡብ ኣፍሪቃ ክትከይድ ከም ዝኽኣለት ኣፈኛው ዋና ቤት ጽሕፈት ኣኽባር ሕጊ ተሃገር ፋላዲ ሻፒንግ ኣብ ዝሃቦ መግለፂ ሓቢሩ ብመሰረት መግለፂ እቲ ኣፈኛ ጓል 42 ዓመት ላውረንስ እቲ ገበናዊ ፍጻመ ኣብ 2014 ድሕሪ ምግጣሙ ኔቪል ቫንደር ምስ ስሙ ዓርካ ናብ መበቆል ትውልዳ ዝኾነ ደቡብ ኣፍሪቃ ብምህዳም ሓቀኛ መንነታ ሓቢኣ ክትነብር ከም ፀንሐት እዩ ዝፍለጥ ላውረንስ ቀዳመይቲ ተጠርጣሪ ዝኾነትሉ ምኽንያት ብፕላስቲክ ተሸፈነ ሬሳታት ግዳያት ዓሚቕ ኣብ ዘይኮነ ርሕቀት ተቐቢሩ ድሕሪ ምርካቡ ምዃኑ እዮም ሰነዳት ፖሊስ ዝሕብሩ ኣፈኛ ፖሊስ ደቡብ ኣፍሪቃ ካፕቴን ክሪስቶፈር ሲንጎ ኣብ ዝሃቦ መግለፂ ንጥርጥርቲ ኣብ ትሕቲ ቁፅፅር ክእትውዋ ዝኽኣሉ ፖሊስ ዱብሊን ምስ ኣህጉራዊ ውድብ ፖሊስ ኢንተርፖል ብምትሕባር ድሕሪ ዘውፅኦ ናይ መቐየዲ ትእዛዝ ማለት ሬድ ኖቲስ ምዃኑ እዩ ሓቢሩ ንሱ ወሲኹ ተደላይት ኣበይ ምህላዋ ህዝቢ ብዝሃቦ ሓበሬታ ክረጋግፁ ከም ዝኽኣሉ ብምጥቃስ ዓርካ ኣብ 2017 ብገበናት ቅትለት ፈተነ ቅትለትን ምጭዋይን ተኸሲሱ ገበነኛ ኮይኑ ድሕሪ ምርካቡ ን15 ዓመታት ክእሰር ከም ዝተፈርደ ኣረድዩ بمسارات كبيت صحفت أخبار حقي صواب حبريتا لاورنس تقيدان بوليس أيرلاند كتركب فقدين يخوينا مهلاوي تفليتو زلو زاجيت نعماوتاتهم كلتا قدات بزملكت صواب حبريتا قنيلن أهجراو ود بوليس مالت إنتربول أبزكيرو فري بلاك أكس بزبل كتسل نزل أم عرب أفريقيا نايزنك أساس جوجل جبن أبالات زخونو سبعان حمشتن ترطرات كم زحازة أبزركو حبريتا قليتهم بمسرت كابتي ود بسترخ بحبريتا توفري مس أخبرت تستا 14 هاجرات عالمنا بموهاد ستتجبر خمس غونه قلت كله وانا علامو أبستفعل على هاجرات بصور فينانساو جبنات نزفتسمو جوجلات جبن نمبتتان تبعيلو استخيدو مخانو إفلت أبتي حدثهم كم زو سدس تقلتنا هادن وفري أب أيرلاند روب أفريقان أتليان أبالات نايتيس تتقصى جبناو مربب زخون تورتورات بوصري بركز بلا تشكركرتي تكنولوجي كون زي بيتاون نبرت عسرتات أشحت جنزب كومون بزي حقاوي مجدي بنك هم زعتوا استقلت ل1 مليون دولار أبيد بوليس كم زعتوا إنتربول حبيرون سبسوات أهجروا ود بوليس كم زنوترو جبناو جوجل بلاك أكس ناستات حد عقود أبستفعل على هاجرات محاوراتو بمسفحفح مرببات إنترنت إنها تتقمه أب نقدعت أفارس نقدك سبن زي حقاو مزوار جنزبن زعموصلو جبناو تكبرات كنت تفسد عن حجوجل كم زخني يحبر نايمور داتا زينا بوليس بوليس زوبا يوب نيجيريا أبز حلفو شمونت أوارح بزكايدهم سرحيتات أبز تفعلالي جبنات توافيرهم كم تصنح زغولتهم شدشميتن 8 طرطرات كم زقيدة أفليتهم أزازي بوليستي زوبا غاربا هارونا باقاتامي ممرقتانيتي أبزوبهم ستهنس حدش مدبر بوليس نعزازي بوليس نيجيريا عثمان الكالالي أبزهابو مجلتي كابتوم أبكيد زركوبو شدشميتن 8 طرطرات زاجيت أتوم 315 فردهم كم استقبلون 265 دما قدام أم مسرح دانت مهلاون أرديوم هارونا وسيخو أبتم استخيرو سرحيتات ترطرات مسارح جبن استقام لنز نبرو 10 تشكركرتي 8 فوكس برتن بركز بلد آيتن كوكواز أصورو 5 خالو أنا تسيروم
ዋላኳ እቲ ወፍሪ ሩይ ሕፅረታት ዓቕሚ ሰብን መሳለጥያታትን እንተነበሮ ብፁፁይ ሓበሬታታት ዝተደገፈን ሙሉእ ምትሕባር ህዝቢ ዝነበሮን ብምባሩ ኣዝዩ ዕዉት መደብ ነይሩ ዝበለ ሃሩና ህዝቢ ንዘርኣዮ ተሳትፎ ኣድናቆቱ ገሊጹ ኣብ መወዳእታ ገበናት ብምክልኻል ሰላምን ጸጥታን ሕብረተሰብ ኣብ ምስፋን ብዕቱብነት ክሰርሑ ምዃኖም ኣረጋጊጹ እምበኣር ክዝኽብርኩም ዝኸበርክንን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ዜና ፖሊስ ኣብ ዝዛዚምና ኣለና ዝተረፉ መደባት ድምፂ ፖሊስ ከተከታተሉ እናዓደምኩ ሰላም እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ ክቡራትን ክቡራን ሰማዕትና ሲዒቡ ዝቐርብ መደብ ምክልኻል ገበን እዩ ንሎም ብዙ መደብ ሸለልትነት ገበነኛታት ዝሰልኩሉ ፈቃቂዩ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ብካፒተን ብርሃነ ዘካርያስ ዝተዳለወ ዓንቀጽ ኣቤል አብርሃም ከቕርቦ እዩ ንምክትታልኩም ብኽብሪ ዕድም مدبرات بوليس سلامن ጸጥታን ሕብረተሰብ ንምውሓስ 14 ሰዓታት ኣብ ንጡፍ ስራሕ ተጸሚደን ዝውዕላን ዝሓድራን ማሕበራት ፖሊስ ከም ምዃነን መጠን ተገልጋሊ ኣብ ዝደለዮ ሰዓት ቀሪቡ ዓጋቢ ኣገልግሎት ክረክብ ማዕጾን ወትሩ ርሑብ እዩ ስለዝኾነ ድማዮም ግዳይ ዝተፈላለዩ ገበናት ዝኾኑ ሰባት ፍትሐ ከናድዩ ናብ መደበራት ፖሊስ ብምቕራብ ጥርዓኖም ዘስምዑ ገለ ካብቶም ዝቐርቡ ጥርዓናት ከዓ ኣመልከቲ ባዕሎም ዝፈጸሞም ጉድለታት ወይ ሸለልትነት ዝኽሰቱ ምዃኖም እዮም ዘነጥሩ ገበነኛታት ገበናዊ ተግባራቶም ንምፍጻም ካብ ዝምዝምዝሞ ድኽመታት ሓደ ሸለልትነት እዩ ንኣብነት ኣብ መኪናኻ ገንዘብ ወይ ዝተፈላለዩ ንብረት ገዲፍካ ናብ ዋኒንካ ምኻድ ኣይኮነን ዶ ብዕላማ ኣብ ገበናት ስርቂ ንዝተዋፈሩ ሰባት ንዝኾነ ሓላፍ መንገዲ እውን ኣብ ኣእምሩ ዘይነበረ ገበናዊ ተግባር ንክፍጽም ዝዕድም እዩ ሸለልትነት ንገበን ኣተባብዓ ምዃኑ ስለዝተገንዘበ እምበር ቪክራንት ፓርሳይ ዝተባህለ ጸሓፊ ሕብረተሰብ ባዕሉ ብዝፈጠሮ ነቃዕ ገበናት ይዕድም ገበነኛታት ከዓ ዕድሚዮም ኣኽቢሮም ይርከቡ ክብል ዝጠቐሰ ንብረት ስርቂ ማዕዳጉን ሓደ ካብቶም ጥቕሲ ቪክራንት ፓርሳይ ደሚቑ ዝረኣየሎም ጉድለታት ህዝቢ እዩ ንብረት ስርቂ ምሻጥን ማዕዳግን ብገበን ዘቕጽዕ ምዃኑ ኣብ መሰጋገሪ ሕጊ ብንጹር እዩ ሰፊሩ ዘሎ ንውልቃዊ ረብሓታት ምባል ሕጊ ምስ ዝጠሓስ እምበር ተቋደስቲ ናይቲ ገበን ዝኾኑ ገበነኛታት ዕዱማት ኮይኖም ዝመጹ ገበነኛታት ብዕድሚኦም ደረጃ ትምህርቶም ባህርያቶም እምነቶም بزلهم حلف مزجوب جبنات وزت كفلالي يخليهم أب أفتصت مع جبنات زهلوهم ركعتون كمو كلهم بمعرة زليلون زم مساسلون باريات جن زيناتهم زوق أمتو سوسعات بواجات أجمع كاروت كتعموا من كرههم زلاليو تبلستي جبن فتيمهم دما كابت حتات النت زي ملوتون عسب جبناو تكبراتهم زرخبون مخانوميو እዞም ተጠቕሱ ክልተ ጉዳያት ከም ኣብነት ዝቐርቡ ደኣምበር ፍሉያት ስለ ዝኾኑ ኣይኮኑን ንኹሎም ፍጻሜታት ገበንካ ብኣኡ መንፅር እናዛመድካ ክትሪኦም ዝከኣል እዩ ከምቲ ቪክራንት ፓርሳይ ጠቐሶ ህዝቢ ባዕሉ ብዝፈጠሮም ነቕዓት ገበናት ዝጋብዝ ገበነኛታት ድማ ብዝግበረሎም ዕድመ መሰረት ዕድሚዮም ኣኽቢሮም ኣብ ቦታ ፍጻመ ገበን ዝርከቡ ክሳብ ዝኾኑ ገበን ኣልቦ ሕብረተሰብ ዝህነጸሉ እንኮ መንገዲ ንገበነኛታት ዝዕድሙ ጉድለታት ወይ ሸለልትነታት ምእላዩ ምክንያቱ ሸለልትነት ገበነኛታት ዝሰልኩሉ ፈቓቕ ስለ ዝኾነ እዚ ሓላፍነት እዚ ከዓ ብቐንዱ ንህዝቢ እዩ ዝምልከት ካብ መደብ ምክልኻል ገበን ከይወፃና ኣብ ምትላል ተዋፊሮም ዝጸንሑ ጥርጡራት ግዳያትን ሓላፍ ምርመራ ገበን ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከልን ናይ ዝተኻየደ ቃለ መሕተት ተስፊት ገብረ ሚካኤል ምስ ሙሴ ኪዳን ኣዳልዮም ኣለውን ዝያዳ ምክትታል ናብቲ መደብ ከብለኩም أبناء سراح علم عود كتكون انت داخوانكا لعلة تزهلوكا بقعة سعرن أمون حق انيان نستوهابكا سراح أبقزيو بمعمام نوهاب سراح كتركب إخات قدد كوتا
ናይ ስራሕ ስነ ምግባር ክትውንን ምርጫ ዘይኮነ ግዴታ እዩ እንተዘይኮይኑ ዓወት ምሕላም ኪኖ ሕልሚ ጉድ ክኸውን ኣይከልን ብፍላይ ኣብ ልዕሊኻ ሙሉእ እምነት ኣንቢሮም ክትሰርሓሎም ዝሃቡኻ ዕማም ዕሽሽ ኢልካ ዝረኸብካዮ ገንዘብ ይኹን ንብረት ኣብ ውልቀ ረብሓኻ ምውዓል ብዘይካቲ ዘጋጥመካ ሞራላዊ ውድቀት ሕጋዊ ተሓታትነት ከስዕበልካ ግድን እዩ ከምዚ ልዕሊሉ ክጥቀስ ፀንሐ ኣብ ስራሕ ፅርበት ዕንፀይቲ ተዋፊሮም ኣብ ክንድን ዘለዎም ሞያ ተጠቒሞም ኣብ ሂወቶም ዕብየት ከመዝግቡ ዝሕልኑ ንዝኣመንዎም ብምትላል ንብረትን ገንዘብን ዝተፈላለዩ ሰባት ኣብ ውልቀ ረብሖም ዘውዓሉ ጡርጡራት ግዳያት ብዘቕረብዎ ጥርዓን መሰረት ጉዳዮም ንምፅራይ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣትዉ ድሕር ምግባር ብዝተገብረ ምርመራ ነቲ ብግዳያት ዝቐረበ ጥርዓን ኣሚኖም ኣለዉ ግዳያት ነቲ ብጡርጡራት ዘጋጠሞም ምትላል ከም ዝኽብሉ ይገልጽዎ ሽመይ ሜሮን መላኽ ስብሃት ይበሃል ስራሕይ መምህሪ ኣድራሻይ ምምሕዳር ሰንበል ማለት እዩ ምስ ክፍሎም ቅድሚ ዓመትን 2 ወርሕን ማለት እዩ ንብረት ንኽቀይረለይ ንብረት ገዛይ ወሲዱ ካልእ ንብረት ንኽቀይረለይ ኣብ ገዛይ ኣምፅኤ ንብረተይ ሂበየ ማለት እዩ እቲ ዝነበረኒ ንብረት ብጣዕሚ ገፊሕ ነይሩ ሕጂ ክተዓበለይ ተራዳዲና ማለት እዩ ብእምነት ውዕል የብሉ ገለ የብሉ ማለት እዩ ብእምነት ተቢልና ሎም ጽባሕ እንዳበለ 7 ወርሒ ዕድል ሂበየ ማለት እዩ ሰብ እንዳሸምገለና ከምዝ እንዳበለና ዳሕራይ ምስሓተት ኩሉ ግን ዕሉል መታለሊ ኮይኑ ማለት ቅድሚ ወርሒ ሽዑ ንሻሻይ መደበር ክሳይ ኣቅሪበ ማለት እዩ በዚ ገበርኮ ክስኻ ኣሚንሉ መሰኻከር ኣምፅኢሎምኒ መሰኻከር ሒዘ ኸይደ ክልተ ዕሩኽተይ ነይሮም ሸምጎልና ማለት እዩ ከም ዝኣመንሉ እቲ ንብረት ከም ዝወሰደለይ በቲ ዝተሰማዕና ይቀይረለይ ምዃኑ ኣሚኑ ንብረተይ ሳሎን ሙሉእ ሳሎን ማለት እዩ ኣብ ሳሎን ምስ ጣውሉ ናይ ኩርናዕ ንኽቀይረለይ ተሳሚዕና ሳሎን ማለት እዩ ናይ ሜትሮን 44 ከዓ ናይ ሜትሮን 20 ቀይሩ ፍርናሽ ብላዕሊ ክበኒ ናይ ጋዝ 3 ኣፋ ኻ መቂሉ ናይ 2 ኣፋ ገይሩ ታ መቃላኻ ናይ ላዕሊ ኣብ መንደቕ ዝጠብቕ ሪኻላ ክገብረለይ እዚኣ ተሳሚዕና ገንዘብ ወሰኸ የብሉ ገለ የብሉ ማለት እዩ በቲ ንብረት እንካን ሃባን ማለት እዩ ምስ ወሰደ መጀመርታ ቅድሚኡ ኻ ቁርብ ዘበልኩም ኣለኹም ግዜ ሃበን ብለኒ ነይሩ ኣነኻ ሕራ ይብሎ ነይረ ማለት እዩ ዳዕራይ ደቀይ ሓሚሞምኒ ተቤተ ክትሓርስ ሜታዶ ከም በቃ ቴሌፎን መቕባለይ ኣቢ ስርሑ ኸይደ ይረኽቦኒ ኣብ መወዳእታ ግን እቲ በዓሉ ሰብኣይ እቲ ኣብ ትሰርሓሉ ትካል ማለት እዩ ኣጊዱ ነጊረኒ እንዳህና እንታይ ኻ ደሊኻ ምስ በለኒ ከምዚያን ኣብቲ እንዳኖርኣይ ነይሩ ቅድሚ ናብዚ እንዳፊኖ ቀይርዎ ዘሎ ትካል እንዳኖርኣይ ይበየ ኣነ እንዳህና ካብቲኦም እንዳኖራ ዲኻ ገሊድንስ ከምዚያን ምስ በለኒ ከሲሰ ክሰይካ ሲሒበ መጀመርታ ማለት እዩ ሰብ ሸምጊልና እዚኦም ዕሩኽተይ ዝብለካ ዘለኹ ሸምጊሎምና ኣብ 2 ሰሙን ንኽበኒ ተሳሚዕና በብፍርቀን ገይሩ ማለት እዩ ድሕሪኡ ግደፉ ረኺበ ይፈልጥኒ በቃ ከሎ የለን የብል ቴሌፎን የጥፍእ ኣነ ክመፅእ ከለኹ ይሕባእ መወዳእታ ከምዚያ ትብለካ ፀናሕኹ ናይ ባሕቂ መታለሊ ኮይኑ ማለት ቅድመይሲ ክንደይ ዝተታለሉ ምስ ፀንሑ ኣሚን ኣለማ ሽመይ ኣኽበረት ተኸስተ ተባሃልኩ ኣድራሻይ ገጀረት 06 ከባቢ ማይ ዋላኹ በሃል ኣነ ነዝወዲ ፈለኛሞ ኣብ እንዳበየ ሰፋው ይሰርሕ ኣብ ናይ በየ ሰፋው እንዳሰርሐ ከሎ ኣርማድ ጽዒኑ ሰሪሑ ናይ ኩርናዕ ክወፅእ ከሎ መገዲ ረኽቦ ኤፍሬም ሃፍተ ስላሴ ዝተባሃለ ምን ሰሪሕዋ ይብሎ ኣነ ኣቤትሰርሕ ኣብ ፈለኛሞ ኣብ ፈለኛሞ ኸይደ ይጸንሐኒ ኣርማድ ክሰርሕ ምስ ረኣኽዎ ኣርማድ ዝሰርሕ ተኾንካስ ናተይ ኣርማድ ሎ ናይ ኮሞ ገዛ ፀቢብንስ ናይ ኩርናዕ ክትገብረለይ ይብሎ ሕራ ይብለኒ ኣበይ ገዛ ክብለኒ እዛ ከምዚኣ ቦታ ኢሉ ይሕብሮ ይመፅእ ምስ መፅእ በዓል ቤተይ ይሪኦ ክንደይ ትሰርሓልና ኢና ንሰማማዕ ኣነ እንኮላይ ኣነ በዓል ቤተይ ሽዑ ነይሩ ብህወት ነይሩ ሽዑ ንሰማማዑ ንክልተ ዛርማድዮ ትሂብኩምኒ ሰሪሐ ናይ ኢደይ ጥራሕ ከ2000 ይብለና ክልተ ናይ ኩርናዕ ክሰርሓልኩም ኢለና ክልተ ናይ ኩርናዕ ዛርማድዮ ግን በርማድዮ ከመይ ዝሰርሖ ብለና ሓራይ መዓስ ተሰርሓልና 10 መዓልቲ ሃቡና ብለና ማለት እዩ 10 መዓልቲ ክንወኸልና ታርማድዮና ሒዙ ክኸይድ ከሎ እንታይ ይብለና መጋዛዝ ስለ ዘድልየኒ 2000 ሃቡኒ ይብለና ኣፅሒፍና ኣፈሪሙ በዓል ቤተይ ይህቦ ሸዓ ምስ ሃቦ ከባቢ 2020 እዩ ኣታ ስራሓልና ኣዲኽማ የደላ ኣታ ስራሓልና ኣዲኽማ የደላ ኣብ መንጎ 2021 ካብ ኣላል ምስ ዘበለና ኣብ መንጎ በዓል ቤተይ
بحدقة وديقو يموت عمت أب حزن كويني نتصلوا لخداني أتا كله تقحط أباكو تدربي سيئنا المانتا تبلا سيئنا دست تبلا سيئنا كل باكو يشوكي عيو أتا عالي تسابي من دي حسب كو دنقت رخيبا من تايدي تدنقت اللي حجس ولا أنا كل تسابي بكادي تسرح اللي يقول حراي كسر حلكي حراي كسر حلكي دابل تخاخب بلني ما جرش حيا تخي كنا كايلو متهم سبار ما دي صرحو تحنتي تقع بالسنيحو دحري عمت يمصع تحنتي نايكورنا مسمطا وي رفتا رخيبات امنخت مسكن زخال ايدي كاسر حلي خابج انا سيركب لني حزنتنيا يبلو حراي زغاليت هنا بزع 10 معت كسر حلكي تنتي فندرو خلت شحبني يبلن مالتي انا شعا حمقون سبات صبع عبيله حجونا كيتتاللني ابز 10 معتنا 10 معت كمان يصنحني يقولوا كلتا سبات مساخ كمان اتينا له ثلاثه نيرم الاب قدمين قصيره تنكلت شحو بها يسعبوا له مالتي 14 وشي كيم صالنا تغللا عربرب بابلني عربرب مجرشتو زيانات كي اخبل تصنح لمنكم دبو زيانات كي اخبل تصنح لمنكم دبو مجرشتو اباساتنا حجي نحس الكتريكسينا يبلع العلاب بيلو نحس حجي بقى زي اود ابيلي نبقى اخو بي وانا من داي 10 معات تبت سقع بولادو محيلو زودي تقبر داي ولو اصيافو نوري طرطرات كفلوم ارعايا قبر سلاسي ኤፍሬም ተስፋ ስላሴ ተወልደን ጎይቶም የማነ ገብረ ስላሴን ዝተባሉ ኮይኖም ኣብዚ ሓላፍነታዊ ተግባር ብምውፋር ዳግም ከመስርሕዎ ዝተዋህቦም ንብረትን ገንዘብን ኣብ ረብሖም ከውዕልዎ ጸኒሖም እዮም ንዝቀረበሎም ጥራሕን ድማ ብኸምዚ ዝስዕብ ይገልጽዎ ኣነ ንኽሰርሓሎም ሂቦም ንሰባት ማት ነገር ሎተሽን ገሬት ገንዘብ ዳንበር ዝበልኮ ኣሉት በልኮ ነገር ግን የለን ولا بتاع مس مرماري نزارب كل الناس ده تقحدنا أنا جنزب كل نجار يلا دكا حمدون قايد أيودا نابنت تا قدامي تقداي ناي سرح عنديو أنا في اليومي ناي لوام استبهلت سب عمت كلت عمت كبابة كيرلو نكشنا نقصر حلا ببجزي رهبتنا سرش مندشة يبعتنا أي ودا قلنا زي ما خصصي انتي مدام قوي خامخنات قال بتشعو جزي كو حق تحيش سرح دنور كو دانورا بقال قصيله بقال غيره እሱ ፍላስና ኤሌክትሪክ ጉዳይ ነበር ኣብ ገንዘብ ዝተኻሕድና ነገር ግን የለን ጂ ኣብ ኤሌክትሪክ ገላ ክትብል ከለኻ ከም ምክንያት ሃትቀመል ዘላ ክልተ ዓመት ሙሉ እዩ ገይሩ ኣው ኮሮና እቲ ነሪ ዓመት ሙሉ ተዓጢና ኢና ወላ ሰብኣይ ልዋም ድፈልጦስ ተዓጢና ነሪ ሕጂ ብመሰረቱ ነዞም ሰባት እዚኣቶም እንታይ ኢኻ ተቐቢልካዮም ንኣብነት ናይ ሓንቲ ኢኻ ትገልጽ ጸኒሓ ሜሮን ዝተባህለኻ 4 ሜትሮን 40 ሂብኒ ናብ ሜትሮን 20 ንቕይረሉ ሳሎን ዓባይ ነይራቶ ቁጥር 9 ትባልካ ናብ ዝናእሰት ንቕይረሉ ሳልተይትኻ ዳጋስ 3 ኣፋ ነይራ ናብ 2 ኣፋ ንቕይረሉ ዳር 4 ወርሕ መጢኒ መጢኻ ገንዘብ ሕሸኒ ኢልን ሕራይ ተሙን ኢለ ተበካፈፈልኝ ተበካሽ ብድላይካ ናይ ስራሕ የልካኒ ሓደ እዩ ገንዘብ የልካኒ ሓደ ኢለ ምኽንደት ጉምታ ኢለኒ 12 ኢለና 15000 ወዲቕና ነርና ንኽህቦ ኣብዛ ጉዳይ እዚ ኣሽኡ ምሰባት ተራዳድዩ ምሰባት ዘቲ ግዱ ኮይኑ መፂኻ ንብረት ሕሸኒ ኢለኒ ሕራይ ኢለ ዓራት ምስ ጀመር ኩሉኻ أنا بتاع نيتا خبلك أتناخو نيلوام استفعلت قدامي تخص مستعصركو خابس يا مزيخا خصتيو قدامي زمر ماريناتي مازيو الرغيبنا سلت أفاخاني غير تفايكم كنا بزلو خليه تليفون سرحيت فلتها دراشيت فلتها خلي لي وخمسة أخات تخليت قلت لك زي تن ذهبنا النبرة نبزنا أسرنا يرلو أنت هاي سلسلة كون كأخسي حبكة تناتا جنزب ناتا ولا بحوا وإليه قال سرح تطيم ولا تناتا جنزب قد أمبت تخصصتني ممكن شاببا توزي لمن النيرم كهبايك ألكون سب كما تقولنا بحد بعلمية أمينو بأمنة كسر حلي يخلي ليو جنزب كفيلو زخيت زلو بس غاجن باب جزيو تقبراي كالكان تزهاو جنزب يخون نبرة أول كراب حقيقة تخيل أزي كم من تيتريو نسخة 5 بقى جيجا هنجي أنا تماهير اللي خايف تمرتي بيت فرح اللي كله زود عايزين كلهم بيت فرقن تجنزب عندي أنت نبرتاس قاعد وقفتني أنا قد من أبو مغربي هجي زيهم ترى يوم دوت بالكسستها
الله كدن برالو مليو سبك متي لعلش حدخو ناي تجمير تو قارت اسرح لني اجي سوم متي كو يخفالني قدات لك تغاغي اقول كرا حي موعله كيقالني تدغاغونا بزيم تاسركم نبدا حج كن ابي تمرت خوين لنلو وانا اقاطامي اي تعمل نشتي تقم اقاطي من نيرو لكعب ساعات خبر تقباني هكون رشانيا عراتني تسعة ساعة لكع جيزة بلي الله جيزة مبلعي كابت زي قبركو جيزة يغطى له كون لعنها تغطي عليكم قخاتم هيران خوتي انتهي بعد كاليرا رشان بزي سري الله انا دينا افتاني مودة تافن عرات ناي كوما وين ناي نشتي بناتا طرف زنبرت قبر لات سامعي اقاطا ممكن قد الله يقالكم تجيزي بخالو قد يسل زقاطمني بزرزر انتهي سرح نيرو انتهي هباتك انتهي كمجلس صلاح زهابتك مجمران هاي كومو عند كنتروفو يعني را كنتروفو كوريتيا كوريتي اكل تمغيليا كل تمغيلي خلتنا يكرنا ويننا لا مالتي بدهريها تعترفنا تما خل زلاها نشتي كومو مستيات بالعلاقه تقبر الله ترى لدينا هريليا تين اركيبيا دهري مترون اسران كارت ايزاتني وديلا امودا تسالون ناي قدم زنبره تسامحنا بعسران شو منتشر خسر لا أكادمتين نتحبسرنا هنا زنبرة أي سنهن وي رشان حتى إذا قبرة إيقالكم لكن قبرة لنا سلها كشك بكها أكلني تحجزني ليها هراي قويتم حوي لسها عرت نايتيس أسرع ليلاتني لك عبزي أخذ بس حولنا أي ودا حولنا واقع بشو منتشر تمنى نبرت نيرو دقنا إسراء شيخ توسخ كايا يورو سمو معهم كابزي انتهي بعد كاغنزم كابزي 10 شيباتني ايتا انا يطولا خاص 3500 بهني طولا لا 10 300 بزين شعو تن عرات تن سالون شو منتشر تقمقيمن تا عرات كبا 10 حرش قمقيميا دهريو تايتا غزني لي انا نبرتها بني سلو حق زكا الى هن بزيا اسان كمان عرات كمان ودي ناي معلتات يمبر ودي قبل ياسر زونكو كن بزيا الحق غريبان إفريم تصفى سلاسي بان ممحدار قجرت تخسل له قداي بمثلال نير ماديو نيانقولون دي الساري حب ساعات سلازي ركوبكم جزيه سلازي حنشاش كلهم بخوم مخسسون جي انت النبرات بسممعكم انتاي نير هرمادي اكسرها لتسامامي وعسرت على شيخ سرح لتسامامي شعت شهر من هيفن تانا يكورناها كنترول فيبان يكورنا اكسرها ل 4 شهر مله فخمس من قد تسامامينا مالتي قالسيتها ناي بنتها ناي انقولها ب10 شهر كسرح لا تسامامي مالتي بو مسرت كعربنك زرع شعت شهيفن أخبرت كأربعة شعيبات تاوين تهاني مول 10 شعيبات مسموع الشيء مالتي تنسرحها غمزة ولا كم يجمركم أفتح ساعتان معلتان سيركبكم أب ساعته من معلته من كتركبهم زي خالك كم مخنيات انتاي نيرو قالوا معلها سلازوعلكم كمين هاولا مالتي سرح سلازك فحوسي سلي أفتح زين هبدو يبوبوتو سلازقتكو نخطرنا فلك عجيزة سلازي أخلني تمام تركيبات نبتها تقيدتي من هجر ما خاب كي قاعد تعرفي ما خاب نورة تنكوبة أبصح ترى معلتك استيقظ معلتك حلافي مرمرا قبن شاد شاي مدبر بوليس سوا ماكل جمال تهنور نحفشاوي كونتات تفصامي أملكيتو زهبو مبرهن ناب حزبي زمحلالو ملختن نكتاتل بزعبا زوم كسات جلس تخينه ناي فلنيا مسرحتنيا خينهم بأمنة مقدار استقصاصيهم بحذر زبالة نايزيهم قدايهم قلتون ترى أخوينا أب جيزي طرح زي كنا تجنزب أب كلام على سلزو علوه نبرة تكون وي
ገንዘቦም ክመልሱሎም ኣይከኣሉን እዞም ከሰስቲ በዚ ምክንያት ከዓ ተኸሲሶም ንብረት ይኹን ገንዘብ ስለ ዘይረከቡ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ምናልባት ንኻልኦት እውን መምሃር ክኸውን ስለ ዘለዎ ከዓ ጉዳዮም ተራእዩ ናብ ቤት ፍርዲ ሊቺዶ ካልእ ዶ ምክንያታ ክኸውን ኣይክእልን ናይ 2020 ናይ 2 ዓመት ዝገበረ ጉዳይ እዩ ገንዘብ ተራልዒልካ ሎሚ 10,000 ድሕር ኣልዒልካ ካብቲ ሓደ 10,000 ድሕር ኣልዒልካ بين أمسيخا خموتكو ولا بعلت كالكو جنزب معلتها ونحرتل الكون كان يسال نورد أب تزقب بأسرح نحر ديت تتكم كالو صباح نقاب حق قريب كخابي كتوم تصديها مستوى هلا هجينا عايز يوم تسقمو مسلم حزبخ نكحلو أول كسبات زي كنا أب وانا تكال فاكتور زلو هو على لو وعسمع قبر له بدحريو هفتا وعلو انت راتي بولا بعد تكال سلو زغون بتكال مسألة كل خبا خلي سيلك 100 قلت 100 وقد ليلك أول كسبات بزي زخون السمع تأتون تخونكا وصيتو أزي سلازي هم هرالو تهزبون أمن مسمن وعل قبرالو حقا وتكالي وانا تكالي أما دمدمتا مسوننتي استفالاليو تكالات انقبروم ناي سراح وعلات أب امنت سموركوسو تراي كخونو أي قبان حما قالو تبوق بمتا أمامني سند استسنيو كخونو يقبا مخنياتو متاللتي قروهات سبات أم مهدان نطفات سلازخونو سلازي كلو انفصمو وعلات يخون سممعات بتنقاغن حقاونت زمالئن كخون يقبا قداي ناي كمزيوم زامسلو متاللتي كين خون كا وترو تكورنتنا كنحيل يقبا